sida loola xiriirayaana waxa weeye dad iyaga u jooga wakiilaa ayaa xawaaladaha loo marin jiray. Waayo dee wax weeye ilmi baa laga haystaa, adigu wixii aad samayn karto waraabe hadlayo kule waan cunayaa ilmahaagii. aniga waxaa lahaa Foosiyo Axmed Maxamed, naanaystayda Foosiyo Hormuud baa la yidhaahda. waxaan hooyaha la abuura, waxaan ahay abwaaninta reer Somaliland ayaan ka mid ahay ee dumarka. waxa weeye aad baana la iga qaqan Somaliland. waxaan muddo 18 sanadood kusoo jiray ururada NGO-yada iyo hay-adaha aan la soo shaqeeyay. qoyskaygu wuxuu ka koobnaa ana waxaan lahaa saddex gabdhood iyo hal wiil. laba gabdhood maan korsan, reeruhooda ku iyo korsaday. labadan unbaan anigu koriyay oo aan cimrigaygii iyo caafiyadaydiiba ku qaatay. marka qoys isku dhisan oo iska warqaba oo akhlaaqdooda iyo diintoodi iyo aqoontoodu ay dhisantay baanu ahayn. Axmed waxaa wiil yar oo 16 jir ah. eedkii buu ka baxay sanadkii 2016. foomtu buu ahaa marka arrintan dhacday. wuxuu ahaa wiil yar oo bartay identika photographerka, photoshopka, waxyaabahaas la isu saarsaa. wuxuu lahaa mustaqbal soo ifaya, si fiican wuu u duuban karaya, wax isdursaari karaya, sawiran karaya. run ahaantiina youtubekay ka buuxaan, meelaha quruxda badan buu jeclaa, meelaha wuxuu jeclaa waxyaabaha xayawaanaadka, meela aan laba gaadhin oo shimbirooyinka wadankeenu, waxaasuu iska soo sawiran jiray. laakiin berigii dambe dhibaato yar baa lasoo kulantay oo maxaatay dhalinyaradiiba wada xasidku iska dhacaa. marka dhowr goor baa dhibaato ku timi oo la dilay. markan ugu dambeeyena waxaan seextaa ammaankiisu u baqay. sabab ahaan isleeyahay Axmed u baxa 1920 bay ahayd. waxay ahayd bishii shanaad sanadkii 2018. shantii galabnimo iyo meelaha badhkii meelahaas ayaa maamulku mashquulay. aan jeclahay deyno afuradii uu soo dhadhawaado. aduu ilaa toddobadiina waaba xidhan yahayba. waa markuu ii baryay baa inaan yar igu soo garaacdo. oo tina inankaygii tahriibay, inankaygii baa tahriibay, inankaagiina miyuu tahriibay. maxay ahayd toolay inankaygii waan weyne. marka iyadu way ogeyd in walaalkay tahriibayo, markii dambe waxa la igu sheegay. laakiin anigu kayga waxba kamaan ogeyn. sidii uun baan ku ogaan. markii dambena waxaanu istoonay 7 waalid oo ay dadkood israaceen. laba dhalinyaraa baanu ka helo inamadii ka hadhay. siyaasaanu wadadii ku helay markaa tahriibtii rasmiga ah iyo wixii tahriibiyay arrintu halkaas ka gashay. waalidiinta waan isku xidhana. dad isku xidhan oo mar walba dee anigu waan xidhiidhiyaa, waan qof walba waan ogahay xaaladdiisa halkay ku dambeysay. dadka tahriibiyay waxay ahaayeen 2 nin oo reer bur ah. labadaa nin mid waxa la yidhi wuxuu ka yimid dalka Suudaan. suudaan baa dee waxbarasho loogu dira. dee wuxuu soo bartay sida dadka looga faa'iido iyo sida dadka loo keeno. mashruucan markaa siduu noo sheegaya ka hore aanu qabannay ee magaalada ka kaxeeyey saaray. wixii aniga shaqaalaan ahoo nin bay qortay. ninkaasaa ila yimi. markaa ninkan baa soo bartay magafanimada iyo sida dadka suudaan ilaa inta arrimaan. dadna inankan oo ay habra wadaagiyiin. lacagtii baa lagu qabtay xawaaladaha. waxaa lagu qabtay mobiladii oo dadkii kasoo qaylinaya. waxaa lagu qabtay maxay haytoo rasiidkii ilaa Libya lacagta. waxaa la rabay dee in cadaalad naloo marsiiyo. markay gashay maxkamadda la geliyo anagu sharciyaqaan maanaanayna sidii dee markii dambe markaanu raacnay. laakiin kiiskii oo aan sharcigii la marsiinin proseskay mari lahayd. ixraalintuna marin lahayd maxkamadda. dambena maxkamadda laga soo saari lahaa. dhexdii inta loo galay yaa warqad yar nalooga qoray. maxay haytoo qoladan ayaa nootaayada sharciga. dadna waxaa lagu qoray 4 cisho inay ku keenaan nimankaasoo loo haysto inamada. annagiina waxay nagu qanciyeen caruurtiina waa laydiin soo celinayaa. warqad halkan taala ayaa nalooga qoray oo layaa 4 cisho ubadkiidin ku soo celinayaan. damiin musallim baa laga qoray, aabahood midna walaalkii baa laga qoray. way hadleen markii inamadana waan soo celinaynaa hana la sii daayo. markaa nimankii iyagii unbaa sharcigii dee siduu ahaa aan marsiin. 3 cisho kabacdii bay nala soo hadlasiiyeen iyagiina sidii baa damiin musallin ilaa alaanka stiil ay dabada ku joogaan. dadna markii 3 cisho nala soo hadlaa caruurtii nala hadlaa waxay ahaan waxaanu joognaa Yaman.
هذا يا ريت ما أنت عندنا لسعر سهل من سوق أنا صورنا قلها إما كنا قريان ما تحنا لك جهيا وحلي هبين دم بنا سودان بالله يدين تابولاي بشي اللي حاد ودم بعروت وركود إنك ما قنا بشي تضبات شن تدي أو جاردن بقى يوم بمسيج صاق له أنا مركب مسيج كيقول ما نعرف شو بيحن بهير كي يسكت دوينا إن تودو يشك تمر كي هره أيا وحيد هذا إن ما دي وحليد ليبيا لو قوبا كارا لا دعي رك بيسكت رساسية إن ما دي ميت كده ميت نورين بلا ما بروري هالك أي كذا سيدا شوية سيدا نكون مقلي إنتي كده ما يصير وح نواب بلا ما يجور قرطن كي نمان سومالي أنا لا صاحب لي ولقي أنا كعربي أنا لا مصاحب لي حنفرنا أنا لا مصاحب لي المحيطي الالتريانا نلا ما صاحلين سودانيسنا نلا ما صاحلين ليبيانا نلا ما صاحلين والصومالي بيورا ايان اللي سهلي والله ها سقالكونا دولار صادرة هادان قلايا هادان ديليا هادان كليها كلا بحيا مركا هاداد كانوا داد ماها كلا حرليا حتى هاداد راهو وحما ما هايستو داد كايس كمقليا ماها لعقم بيقان وفكا قولي مانا يابو ديليا هادي كلا لعقبا كاربا سقال كون أو دولار بان ربا وحنا هنا أنا جاي يجا نمر دحمرين ووحي لهي نار تكوف جاي مصيبة دك دجنا إلى هاي وصوتنا هي جاي أنت وقش قيس مخلص أنت هلك نسيها الشبع يا أنت حدود كليه يا أنت اللوج بيلا هاي بلايها كوردي دات كنا لسه هاللي أو دا أول بلا هذا لما سين قف وين كتشرو قف كح كتشرو وين كتشرو قفير كتشرو وحيا بقى كسي درنا يا رين تا كسي درنا محمد وعي إن أجا كتشرة أنا أجا كوكو قيل إن سكول هذا بير كان كلب حيا إلما هاجي يا بحس ودين لي يدو بير ملمية ناج ما هم يا نحريس ملمية هو ينقون ما يسمية قف بني آدم يا قلبي هذا ويرى لكن وان دم بال ما يبان كود مسكحية حتى هبين كبير هتري ها سو تلقى لنا يا العناي ليه لا تكيني وحي لهاي انا كسو الصيام ما تقبان كواش دي كربان ياش دي با توين بان دريما قياس هو يوسن كلمة ترى وان قرب هيسن او قاشان هيسن او لا يوسك على خنو دولار سي او نيقور جيدا باولا لا باكو لا باقل يو كنتن دولار باي لا يقور جيد مركا او لا لا يوسك على خنو دولار كان محيو يقوقيا حلال يحيو يقوقي ما جرتو تأنا مرة ساسانو دقاقة مرة ساسانو صور دقاقة وان مقال قوري ما كود حوي وجه قوري كان كود حوي ذا إسكو حوي ذات لبهت أنا محبك قبل كرينين أيه وحن سين محل هاي سطع دبا إيه عاد هاي سطع إيه رصاصة قوري ما هاي ستيت أدي بيسو قاري أدي بيسو ما هاي ستيت قوري الحراشت ما هاي ستيت حين أدي ما هاي ستيت ورالك وقرب قبت ما هاي ستيت أب مليهيد أبت مليهيد أبرير مليهيد حد قبطها وحد قبطها حد الله يدوي هذا هاي ستاي فرصة ده هو شيء هذا هاي وما ده دوش قصة هاي أوكو هدي ما أنت أن أتكون قفشة أمشان دولار كسي أنت لما حنا قنصة تشان كنا دولار ده أنت كلنا ويد هيل كرتا ده هو شيء أجي حكوري هاد صعد قا أنا عسل بدي سكده كسر عمش نفتي دي من دي رجلين سي إلى هنا توقع إيه ما درهم بالشدة دي وحي عن جراني وليبا وحن آدم هن قيادات كي نشوا يضع نسوي ده الشقينا سيف عمل يجر بستاقي قارشان السيا قاركون السيا قار أفر بقول السيا قار لباب بقول السيا العقل يحكون يو بقول دولار ربع نسكو كيانا قادرة كون يسدد دي بقول يقدر بيه مركان دراي أيان أنتوا هذا الشيء يا ناين أنكين نوردين سيدي بانا نستيلو هينين وركي سيمان تسي بودن بيسي ال ترى من تسير بحب ترى حبة كودع ال ماي يا ترى ما شو باكودع ترى ما سوى دار كيسي قبائل ترى قد كوردين يا وحبة سيدا دكو هر عربية هبيني يوم علي بحلا قد شو غاي مكان حنا قدن بيسي بشي تشين وري أفريو تبن كيدي تي كلا نما أنت ملحي لا تنبع ما هينو بالإير دورية طبعاً إيش تي دي ماشنا نوالا دي من كراب يا نو ويشة عن هونو ويشة عن ما كي دونا ما كرنا هينو تلفونا ده مركي دونا أنو بيكسو قلي يان تلفونا هذا تقو استرتو أسادر ما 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 در ما يا ما سيرش كيسة كسو قلي يا
لكن بس إيش قاعدة تسوي كلي ما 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 إيش المكاريا إن ما دي مركي ش محي طيب بيش التضبط عشان تدي ورك إنه قصور دعاء إما سيء كذي دعاء الحقيقة صدقني إن ندين طيب إن أنا كس أبيه لحظة الله إن كدين طيب مش أنا وعدكم مرة يضيق مركي هراء إن كي جهدوا بير عير أولين طيب إن ديدونكم مقنتي شرعي كمان كعرفة واحد مسني ما دابة هذا هي ستان دمين مسلن ورقدي هذا هي ستان تدبدي إنكوا قريهين لبدي إنكوا قريهين عدين تدلوا كوا قريين أي تهريبيين إن كان يانا سوء لنا يان إن شرعي جهرتي سلك كان الدونا متدع فرتك عشان هذه كوا كان الدونان أي بلان قادنا به من دولة كي مركب حمانو وتقن كي كيس كيجا عندك كوا هي إنك أرين تورنا عندك كوا هي وحيد مركانو نقناي إن حيرلان انتو تاغ ماركي انا كنا قنينا و خنير كاليه ان و خنو تغيا ان ما هيتو ان حيرلان انت حيرلان انت و خنو نغلا تاغ كيس كاسو نغا خدما او قلا انغو ان اسكو خيرنahay aya yidu lawyer baan ku qabanayna inan baynagu balamiyana markaanu tagnay aan ku noqonayna aan warqadii dib soo bilownana sidii buu nagu yidu laf waxaanu ka feenay weyna xeerilaaliyaha uu sharciba uma yaalo dadkan iska dareeray buu yidu ma dad baa qasbay anagu waxaan aqsan baan albaabka ka buud ده ساسي عروتي عيادات كنا ومقيين إنن كيجينا ومقيي إنن كنا جيركم مقيي إنن كي كلنا على هين إنه سجن لفتي جيسي أنا ملاين يا دين ودنتي هل خاسي عرنتي الشرع لها فريسط وحنا هي هوية مواطنة وحنا هي هوية دل كده وسوا هالجنتي قفل يا قام بعنها يوتيوب كان كتيرة في هذا ورئيسي ده دي وكتيرة هوية اكتفتي سابنا قرابنا وبوغ لي هذا هوية ده يهلابور كان قراب أنيجي أو فوسي هرمودة ما كان عدالة وعي محاط وما لين ساقف عن عبا كرنين وين وعي عدالة وين وعي هيل وين وعي الشرع وين وعي وحي كي إسكي قربت هاجة أوي دولتي أوي حياري لانتي بتي فيك عم إستاجي لين سو جوابي هون كي بربان كهرلا وان قيلي وان قبي شام عضاهان مرأي هو يدر رميقة إيش مية قد جن؟ إيش شرع قرنى؟ إيش حس قرنى؟ أو حب قرنى المهد اللي قد تهربي من حد رمية؟ ما كان لو حار يا الشرع وحي تروي قف كرهن مية كم حد ما لينس؟ قف كم بني كم حد ما لينس؟ قف كم وحبها يسمى حد ما لينس؟ شا لب بقول يكون تدولر بأي علي ما نتينا كم تهربي مقالب؟ شيل المال هيس أكون كي جنت هسي كتشرت؟ شا قنا مني؟ هنا أنت إذا روحت حول ما هي هو كل ده ما وصار عينا يا ذي حتى واي سامي سوي حبر الشدة دي سيمستر سكس بيدو برتي بكون فري سطح وحبر الشدة دي ده وحنا نقول عيب بربر نقالة وحنا نقول عيب بربر نفسية ده وحنا نقول عيب بربر شرعي وأنا شرعي ده وحنا ترى أننا هينين ده سامي وين الله يا بله يا هلا كنا قاتين قفل بقى وحلي فرصة ما وحكو قابله بكوسة حنس هذه قابا دمانا يا ده ده تصيدهم كل سعته ويا ده حيوان مسكحته قاعد كريم بيقول هذا ليه يقول يا ورد انتي وكسو كتير لكن بلق بلق يا أرض يا ماركتي برق نقول ما انتو سجل وحنو سنة يا وكار دمانا يا مركو عينك يقول رح نزي قدرت الرب بغايا أدنا ود دمان سنو ود دمان ما انتو سجل ما انتو سجل أنا قاعد مسكو يا ده يقول قد احتسي هوي أنا مسك قراضة لكن هي كمان تقول ستيها هل كي قتل سمي وهي قلنا قف كنا قف نحرسنا يا معها نحرس يسقوي كل وريجان ما هو وراء بحر ليا ما ها قف بناء أدمية ما أران كره وهذا الدمير كذا بيجوا ما كمشي يكره لكن أنا بليه الدحى مركن تبناء أدمري أيام يعني سكح دور كود دور بلاد وحنا مية بكم قنطاي بحيل الله لما مروا البلد تري وهي وحنا قاعد يقف كل الدنيا الربا دامش مسكح هذا على لوجي استينا أنا قطعي oo hooyada ku soo degdegan oo aanay aabaha ku soo degdegin oo cid kale ay arkayaan inaan halka hooyada ruuxan baro ku sameeyay ayaan xadi farabada degdegay badan baa jirtay tigniik isla farsamada ay adeegsadaan inay tahay oo kamid tahay warbeen qani ha marka taasan ku fahmay aniga waxaan idhi qadarta rabbi ah ahmed haddu maanta dhimanayaan uu dhimanayo fuusi macalin kirisi aan horta sad u joog gobolka aanu joogno ee gobolka togdheer la yiraahdo magaalada burco وما قالت تهريب شعر عذر كان هو فيروس كلاي فكر هذا كم ذا أو دل كان يلو وح سوق يو نقاله إن اللي جو بربرينيو لقونا برابك سنة حال وحنا هيا حالا كوميتي من هيا عندما يستمع لكن قلنا ده يمك كل ده عضي أنا كوميتي وحنا كوه هيا إنا فرح بك قاطع
وأنا لعق بالبحين على وش الله وده حد بالهنا إنه رجمني يا كون هذاي هيان كون كبه عمنينة بالهرتين لعق تلا شرو حوالدي يروك مرة سلقة شرو عمر قبتين لقو سمعيو هلا شوشيو ها هلا هلا إسكرب صار أنا وأنت سوتشين قفل محامي عشان لقى قبنا إيمان لا هدي بقول قف تهريبة أو سجاشن يسدد نبطه ما أجان سجاشن يسدد نبطي لكن ما حيجان لبده بتبعدي سوشيال ميديا أنا نوا بينا وعلي بقى ميت بلام بالكو تاجنا يا مركز دمبا وهل كك تجيبه ما أنت دمبا يسوي دورسين يا دو طناح بد تفاح حد دورسي ودونتا أو تجاين ما لها كان يصدق أيا أنتم مالي راح أجار أنتم ساي سوق بصورة جام سوورنا يا مهيب الكيشة هل كان يلفري جرا إيمان كيف مركز سوق تجيه وحكى له ترى تذكر بالشدة أيا هبار يران وحبه يسمى بعينا يرمال ومر ساعات ده سلع يا مالي يا يور ما كان تكتابة أما بقوله صدر سام الله بقول هبلي بوا أفرق طي يا أنا كويدي أران ما يصلح هذا ما يصير بالشدة وقايب بكتا واحد تري بقول كيف الشن يتضبط ما حلي أوصل ما عليه مالك سيتشوك تو حوي إن حي توي وادان يرا شرع قبته وين لو باي وضاع إلا جيها وولادك كم حاطرها ورد برشاد وكهاد لا المحيط تي الله سمايا بنا محيط سلمية لقراء المحيط وراقه لقراء الله يراه ده حنود يرنين حير كلا باسكريو لقو بوشكريو إن برلمانك صوص رين محيط تي حير حك حكمية عرفين تنو حيو بقى هن تيرن إن مال ولا بلسك كعشرة محيط شرير يا كونفرنس يا لوجا قبل وين شرير وين وين لوجا أمس إيه سايلنتي لوجا كلا أنا أقول لك Somaliland is very good. I am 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 very good. وحجرت كي يجي عقاش إذا ما نور بلا نور ياري بلا شاف كي يسكن جراعة يا نور ياري بلا هو محل نهاية صار وحوي وارسنا سي سوق داما وارسنا هلا سوق داما سي وارحيرنا ده كله قصص صار واردت كه الله كعو أننا كنا قد عدايه بتبادو محل نور ربنا إنت نقدر تنبيسه